زعززن زخبران سلامتي تقبلوا أو كل كرنات عالم بمخان مدباتنا أمكتال تركبوا كبرات تخطاتلتنا التلو خلنا ريتوتاتن حتوتاتن يبزحنا له نخلو ككم زتعم ملسيك نهوالو مخانا بزقات أمي كحبروكم فتو نلو من بار شوعي كفال تمرتنا أنه يصعب روخ مكتتال كرمي شوعي كفال تمرتنا مجمارنا أبز حالفة شارشي كفال تمرتنا كابز تمهارنايو كزخاخروكم أبشاشي كفال تمرتنا سفح زبالة تمرتنا تمايرنا نيرنا بزعبا وشتاوي أكالات كمبيوتر زبل أرست دماينيرو كاب كمبيوتر كيس جميرنا دما مس كلهم أو وشتتي كيس زركبو زتفل عليه نبرتات ببحدة رينا توم زتمهارنايام نبرت دما كم ماذربورد شيب integrated circuit buses processor RAM hard drive power supply expansion cards video card sound card network card bluetooth adapter كالوتن زبلو نيرام نايلومي تمرتنا بزعبا لابتوب كمبيوترات زبل حصر زبله مجلس يخلونا لابتوب انتاي ايا لابتوب بيرسونال كمبيوتر ويدما ولقاويت كمبيوتر كوينا بزي صقم كبوتانا بوتا كننقساسا انخل كمبيوتر لك كم تاديسب كمبيوتر دما كله اغلغلوتات كتبنا تخل انت خونا جن اواغا كابتن ديسكتوب كمبيوترات قرب زخبرت كوينا دما نرخبا لابتوب كابتا ديسكتوب كمبيوترنا بمنتها تفله مسنبل تطاندي مفلي ناي اللابتوب كمبيوتر حيزنا كبوتانا بوتا كننقساس نخل مخاناي تي قاندي لابتوب استسرحلو مخنيات دماني تناتاتن بورتابيليتي مالتي قال توسخي بزح زبله فللي كنركب نخلينا حدا لابتوب has an all-in-one design with a built-in monitor, keyboard, touchpad and speaker. كله نايتا لابتوب مسارحيتات مساء يلقيو زلو مالتي all-in-one design زلو تناتا مونيتر تناتا كيبورد تناتا تاتشباد تناتا سبيكر كله اب حدا استطرنفت كومباكت زهونت نبرتي مالتي ديسكتوب كمبيوتر نهرينا ياغن زين كل المسارحيتات فحفحيلن اندمصا هانت لابتوب كمبيوتر الله جبنا هانت كاملا بزح غزي يكون حالكي ويدما كباد ايكونتن درجاتا ادابتر من لغاب تراي زلي نمبر كله تي مسارحيتاتا مساء لجيبو تسريحو سلازمت كال توسخي مسارحيتات بزح وسخنا هانت كاملا نخيل كوان تخونا جن عين قدادنينا مالتي كال تا لابتوب كمبيوترنا نابنت اتناتا تتكملو كماوس تتكملو مسارحي تتاتش بادينا نزواي انت هنا جن بمنجد USB port سلازلوا بمنجد USB port جرنا كال توسخي ماوس على جبنا نخنتكم دما تخلنا كمون مستا لابتوبنا كال سكرين على جبنا ويدما كال كابا زعبي مونيتر على جبنا نخنتكم كا تخلنا بفلاي VGA port نهدا اللون كوينو تاناتنا لابتوب مسكال سكرين على جبنا ابيز بلا سكرين كنتكم نخيل كمون توسخت زغونو توسخ مساحيتات ويدما بريفرالس على جبناها نتكمل نخيل نابنت سبيكر كون خيل هيدفون كون خيل مايكروفون كون خيل ايرفون كنتكم نخيلنا كالوت اكسترنال هارد درايف كنتكم نخيلنا استفلالي كالوت توسخت مساحيتات نخنقلقلنا ويدما نتكملنا نخيلنا قال عندي فللي ماي لابتوب مس ديسكتوب كمبيوتر كبخلنا خا لابتوب كمبيوتر باتريات تتكم ولا تناتا سوكيت مسوصه بتي اباتري كزيناتو تصنح تشارج ابيلا دماني نستوسن ساعات كنتكملا تخلنا مخانا اتزعبيه
ብልጫ ናይ ላፕቶፕ ማለት እዩ ስለዚ እዚ ባተሪ ከም ባክኣፕ ፓወር ኮይኑ ከገልግለና ይኽእል ኤሌክትሪካል ዘይተልወሉ ሰዓት ላፕቶፕ ኣብ ንጥቀመሉ ግዜ ቻርጅ ንሕድ ኣለዋ ኮይኑ ምስተወሰነ ሰዓት ክሰዓት ቻርጅ ዝጎድል ክንጥቀመላ ተኽእለና ምዃና እቲ ዝዓበየ ወይ ድማ እቲ ሜይን ዲፈረንስ ካብ ሓንቲ ላፕቶፕን ዴስክቶፕን ክንረኽቦ ንኽእል ካልእ ላፕቶፕ ኮምፒውተር ምስኣ ለጊቡ ዝመጽእ ታችፓድ ዝበሃል መሳርሒ ኣለዋ እዚ ታችፓድ ወይ ድማ ትራክፓድ ዝበሃል መሳርሒ ልክዕ ከም ማውስ ኮይኑ ኣብ ኮምፒውተርና ዝተፈላለዩ ትእዛዛት ክንህብ ከምኡን ፋይላት ክንከፍት ይኹን ክንዓጽ ዝኽእለና መሳርሒ ማለት እዩ ስለዚ ኣብ ስእሊ ንሪኣ ዘለና ብጸጋም ዘላ ታችፓድ ኢልና ንጽውዓ ብየማን ድማ ትራክፓድ ንርኢ ኣለና ማለት እዩ ምስቲ ኪቦርድ ኣብ ታሕቲ ትራክፓድ ንዕዘብ ኣለና ማለት እዩ ካልእ ላፕቶፕ ኮምፒውተርና ምስኣ ዝመጽእ ኣዳፕተር ኣለዋ AC ኣዳፕተር ኢልና ንጽውዖ ማለት እዩ እዚ AC ኣዳፕተር ናብ ካብ መንደቕ ይኣትሞ ወይ ድማ ኣብ ፓወር ዲቫይደር ኣትሞ እቲ ምስኣ ለጊቡ ዝመጽእ ኣዳፕተር ድማኒ ነቲ ውሽጣዊ ኣካላት ናይታ ላፕቶፕ ዘለዉ ዝተፈላለዩ መሳርሒታት ድማኒ ፓወር ይዕድለልና ማለት እዩ ወይ ድማ ሓይሊ ኤሌክትሪክ ዘዕድለልና መሳርሒ ጂ ሓይሊ ኤሌክትሪክ ክዕድሎም ከሎ ግን ናብ እቶም ኣብታ ውሽጢ ላፕቶፕ ኮምፒውተርና ዝጥቀሙ መሳርሒታት DC እዮም ዝጥቀሙ ከምኡውን ኣዝዩ ውሕድ ቮልቴጅ ስለ ዝጥቀሙ እቲ ካብ መንደቕ ዝመጽእ ዘሎ 220 ወይ 110 ቮልት ናብ 3 ቮልት ወይ ናብ 5 ቮልት ወይ ናብ 12 ቮልት ቀይሩ ነቶም ውሽጣውያን ኣካላት ናይታ ላፕቶፕ ከም ዝሰርሑ ይገብሮም ማለት እዩ ወይ ድማ ፓወር ይዕድለና ካልእ ላፕቶፕ ካብ ዴስክቶፕ ኮምፒውተራት ዝፈልየን እንታይ እዩ ልክ ከም ዴስክቶፕ ኮምፒውተራት ፖርትስ ወይ ድማ ቶም በርታት ዝበልናዮም ኣለዎን እንተኾነ ግን ምስ ዴስክቶፕ ኮምፒውተራት ከነወዳድረን እንከለና ኣዝዩ ውሕድ ዝኾነ ፖርትስ እዩ ዘለዎን ከምኡውን ብዓይነትን ብብዝሕን ይፈላለዩ ማለት ካብ ዴስክቶፕ ኮምፒውተር ንኣብነት ኣብ ሓንቲ ዴስክቶፕ ኮምፒውተር ፓራሌል ፖርት ክትረክብ ትኽእል ትኸውን ሲሪያል ፖርት ክትረክብ ትኽእል ትኸውን ናይ ጆይስቲክ ፖርት ክትረክብ ትኽእል ምናልባት እዞም ዝጠቐስናዮም ግን ኣብ ላፕቶፕ ዘይክትረኽቦም ትኽእል ኢኻ ወላ እውን የለውም መብዛሕትኡ ግዜ የለውም ማለት እዩ እጂ ዳርጋ እቲ ቀንዲ ኣብ ላፕቶፕና ንረኽቦ ፖርት እዚ ናይ USB ፖርት እዩ USB ፖርት ክሳብ 127 ዝተፈላለዩ መሳርሒታት ከላግበልና ዝኽእል ፖርት እዩ ሓደ ግዜ ኣብ ሓደ መሳርሒ ነምጽሞ ሓደ ፐሪፈራል ምስ ላፕቶፕና ክንላግበሉ ኣብ ደልይሉ ሰዓት እታ ላፕቶፕና ነቲ መሳርሒ መላገብ ዝኾን ፖርት ኣብ ዘይህልዋ ከዓኒ ካልኦት ዝሽየጡ ተወሰኽቲ ኮንቨርተርስ ወይ ድማ ኣዳፕተርስ ኣለዉ ማለት እዩ እጂ እቲ ኣዳፕተር እንታይ ዝገብር ካብቲ እታ መሳርሒ ትሰርሓሉ ዓይነት ፖርት ብሓደ ጫፍ ኣላጊቡ በቲ ሓደ ጫፍ ከዓ ናብ USB ፖርት ኮንቨርት ይገብረልና ማለት እዩ እጂ ከምዚኣቶም ዓይነት ንብረት ከዓ ክንጥቀም ንኽእል ኢና ካልእ ምስ ዴስክቶፕ ዝፈላለየን ዘን ላፕቶፕ ንብለን ዘለና ኮምፒውተራት ኣብ ዋጋ እዩ ማለት እዩ ኣብ ዋጋ ቁሩብ ላፕቶፕ ኮምፒውተራት ክብር ይብላየን ብፍላይተን ብሉፃትን ሓድሽን ላፕቶፕ ኮምፒውተራት ክንዛረብ ከለና ማለት እዩ ተመሳሳሊ ትሕዝቶ ምስታ ዴስክቶፕ ኮምፒውተር ዋላ እውን ይሃልዋ ማለት እቲ ዓቐን ናይ ፕሮሰሰር ስፒድ ወይ ትሕዝቶ ናይ ሜሞሪአን ዋላ እውን ትሕዝቶ ናይቲ ሰነዳት ዝዕቅባሉ ሃርድ ድራይቭ ዋላ ተመሳሳሊ ይኹን ዳ እምበር እተን ላፕቶፕ ብዋጋ ይኸብራ ካብተን ዴስክቶፕ ኮምፒውተራት ማለት እዩ እዚ ንሪኦ ዘለና ናይ ሓንቲ ላፕቶፕ ውሽጣዊ ኣካላት እዩ ብዙሓት ካምፓኒታት ብዙሓት ዓይነት ወይ ድማ ብዙሓት ሞዴል ናይ ላፕቶፕ እየን ዘፍርያ እቲ ውሽጣዊ ኣካል ናይ ዝተፈላለየ ላፕቶፕ ከዓ ዝተፈላለየ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እዚኣ ንሪኣ ዘለና ናይ ሓንቲ ሞዴል ኮይኑ ዳርጋቶም ኣብ ዝሓለፈ ክፋል ዝተምሃርናይ ውሽጣዊ ኣካላት ናይ ሓንቲ ዴስክቶፕ ኮምፒውተር ኣብዚ ውሽጣዊ ኣካላት ናይ ላፕቶፕ እውን ንረኽቦም ማለት እዩ ቁፅሪ ሓደ ኣመልክትልና ዘሎ ፋን እዩ ብትሕቲ እቲ ፋን ድማኒ CPU ክንረክብ ንኽእል ኢና
ኣብ ገለገሊ ማለት እዩ ኣብ ገለገሊ ኻን ንበይኑ ኻት CPU ጸንሐና ይኽእል ብቁጥር 2 ተመልኪቱ ዘሎ ናይ ባተሪ ቦታ እዩ ብቁጥር 3 ተመልኪቱ ዘሎ ናይ CD ድራይቭ ወይ ድማ DVD ዝኣትወሉ መሳርሒ ብቁጥር 4 ተመልኪቱ ዘሎ ናይ ሃርድ ዲስክ ቦታ እዩ ተ ሃርድ ዲስክ ወጽያ ዘላ ኣብዚ ጥራሕያ ዘላ ብቁጥር 5 ተመልኪቱ ዘሎ ናይ ዋየርለስ ኣዳፕተር ብቁጥር 6 ተመልኪቱ ዘሎ ሜሞሪ ወይ ድማ ራም ኢልና ዝተማሃርና እዩ ብቁጥር 7 ተመልኪቱ ዘሎ ብሙሉቲ ቦርድ ወይ ድማ ማዘር ቦርድ የመልክተልና ኣሎ ኣብቲ ማዘር ቦርድ እንታይ ይራኣይና ኣሎ ዝተፈላለዩ ኢንተግሬትድ ሰርኪትስ አለው ቺፕስ ይራኣይና ኣሎ ቶም ጸለምቲ ማለት እዩ ካለ ብዙሕ ገመዳት ኣሎ كمون بتصقع وجن كأني نا USB port يراينا له سلازي توشتاو أكلات نايتا لابتوبنا كم زي مسل مالتي بتوصها زيان حرينا خاني كلا عينة موديل لابتوب يا مالتي بوزر حالة تملك تزولو ناي باتري بوتا خون كله بوزر خلطة فان يراينا له بوزر سلسة ناي ساوند ويدما ناي ساوند أتزي تلاقي بوزر 4 تملكتو زلو CD درايفين بوزر 5 تملكتا زلا تا هارد ديسك يا مالتي زيا تا هارد ديسك ناي لابتوب تريوالهم بس ناي ديسكتوب كمبيوتر كنا ولا درا خلنا زيا نيشتيا بوزر 6 تملكتو زلو ناي USB ports يو ويدما ناي USB board يزرعنا زلو مالتي بوزر 7 تملكتو زلو ماذر بورد بعبي كالو زتفلاليو ጸለምቲ ቺፕስ አለውና አቤቲ ከመን ብጫፍ ጫፍ ከአኒ ካልኦት አይነት ፖርትታት ይራኣይና አለው ዝተፈላልዩ ገመዳት ድማ አለውና ናብ ስክሪን ገጾም ዝኸዱ ካፋን ዝወጹ ዝተፈላልዩ ገመዳት ሂት ሲንክ ይራኣይና አለው ስለዚ ስኻኒ ታ ውሽጣዊ አካል ናይታ ላፕቶፕ ኮምፒውተር ማለት ስለዚ ላፕቶፕ ኮምፒውተራት ከምዚ ዝመስል ውሽጣዊ አካላትን أمنايلوم تمرتنا بزعبا لابتوب كمبيوترات إنا تماهرنا مس ديسكتوب زلون فللي وشتاوي أكالات مساريحتات لابتوبون تماهرنا سلز تخطاتلكمنا أزينا أنا مسكن زلكم ريتون هتونا كومنت كم سفار أي تقطبو زا فيديو طايماتكم تراخوينا لايك مباراي تحمقو نخالوت حواتناون متانك تكملا شير ورلوم زوصل تمرتنا بزعبا موبايل ديفايسز كوني قصالي يرخبنا تشاو